محمد بن موسی الخوارزمی کہ عباسی دور ءَ یک مزنیں عالمے بیتگ، حساب و ہندسہ ءِ یک کتابے آئی ءَ نبشتہ کتگ۔ ہمے کتاب ءِ نام الجامع التفریق انت۔ بازیں زبان ءَ ہمے کتاب رجانک کنگ بیتگ و عربی زبان ءَ اے کتاب نبشتہ کنگ بیتگ، بلے ہمے کتاب ءِ ہما بنیادی کتاب کہ عربی ءَ نبشتہ کنگ بیتگ، گوشنت کہ برگ بیتہ، کیا برتہ، چتو برگ بیتہ، بلے ہمے گوشنت کہ لاطینی زبان ءَ ہمے کتاب پاک و پلگاری گوما ایر انت و پاریزگ بیتہ۔ یک مزنیں گپے۔ قول مردمانی جیڑگ لوٹنت چشیں گپ۔ ابو مسلم خراسانی ءِ نبشتہ کتگیں و تفسیر القرآن کہ آئی ءَ مزنیں جہدے ءَ اے کتاب قرآن شریف کہ آئی تفسیر القرآن نبشتہ کتہ، آئی ہم اے کتاب گوشنت کہ گار انت۔ ہمے ڈولا انجیل کہ چہ زمانہ قدیم ءَ یونانی زبان ءَ بیتگ، اے انجیل کہ مروچی دست مہ دست انت، حضرت عیسیٰ ءِ زمانگی انجیل نہ انت۔ آ نزان کجا انت۔ بیا بچار کہ دو کتابانی نام ما شمئے دیما گوستگ انت، ما شما اشانی رجانک ونتگ انت، اشکتگ انت۔ یک کتابے نام ایلیڈ، ایلیڈ، و دومی کتاب نام اوڈیسی۔ ایلیڈ ءِ تہا وتساچ و وتگڑیں جنگی کسہ انت و اوڈیسی یک وتگڑ و وتساچیں سفرنامگے۔ گوشنت کہ اے کتاب ہومر ءَ نبشتہ کتگ انت۔ ہومر چہ چماں چہ نابینا بیتہ اور ہمے کتاب پدا بازیں زبان ءَ رجانک کنگ بیتگ انت۔ بلے تنی وہد اے گپ گیش گیوار نہ بیتگ کہ اے کتابانی نبشتہ کار، اصلی نبشتہ کار کئے انت۔ بلے بازیں مردم ہمے گوشنت کہ اے ہومر ءَ نبشتہ کتگ انت۔ انگت ہم بندیک ءِ سر گار انت۔ بلے بیا بچار کہ یک زانتکارے گوشیت، سموئل ٹیلر نبشتہ کنت کہ اوڈیسی کتاب یک جنی آدمی ءَ نبشتہ کتگ۔ ہمے ڈول ایلیڈ کتاب ءِ باروا ہم ہمے واجہ نبشتہ کنت و گوشیت کہ اے دراجکشیں وتگڑیں جنگی شئیر بیتگ انت و بازیں مردماں واد پہ واد، وقتاً پہ وقتاً ہمے شئیر نبشتہ کتگ انت و چتگ و یکجاہ کتگ انت، بلے ہومر ءِ نام ءَ دئیگ بیتگ انت۔ ہمے کتاب 900 سال قبل مسیح ءَ، بزاں کہ مسیح ءَ چہ پیش اے کتاب نبشتہ کنگ بیتگ۔ السلام علیکم۔